السلام علیکم، میں الطاف بلوچ تے میرے یوٹیوب چینل تے۔ جنہاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر کے تے ولا شروع کرنے اڄ دی ویڈیو۔ تے اساں ویندے پئے ہݨ اتھوں نال قریبی جاہ تے نلکے توں پاݨی بھرݨا ہے، مٹھا پاݨی۔ تے اتھوں ݙکھینے اساں موٹر سائیکل تے لینے ڈرمیاں، تہاکوں اڄ روٹین ݙکھینے، تساں ساݙے نال رہوݨا انشاءاللہ۔ اے کھڑے ساݙا موٹر سائیکل، اے پئے سامݨے ڈرمیاں، چینی ڈرمیاں۔ تے ݙینے ڈرمیاں موٹر سائیکل دے اُتے۔ تھوڑے تلاں کرو، میں اتنی بیٹھی۔ اتھاں میں کھڑا ہاں، ݙے۔ تے اساں ہݨ ویندے پئے ہیں پاݨی بھرݨ، تے میرا پچلو نال ویندا پیا، ٹھیک ہے، ڄلو پتر، ڄلو پاݨی بھرو۔ پاݨی بھرے تھے۔ باری ہن نا۔ ہٹ۔ سائیکل دا موڑ کڈھو۔ ٻہہ ڳئے۔ ہاں۔ سارے کم ڳئے پئے مک تے ہݨ چلیندے پئے مشین تے پیٹا ݙیکھ سامݨے ݙیہدا پئے۔ اے ہݨ اساں کریندے پئے ٹوکا اتھاں تے اتھوں ݙکھینے، تساں ساݙے نال رہوݨا پیا، ساݙی روٹین کیویں، ٹوکا اساں کیویں ٹوکینے۔ تے اساں ہݨ پینے مال کوں کترا، یعنی کہ چوکھراں کوں اساں گھاہ پینے، تہاکوں ݙکھینے انشاءاللہ۔ تساں نال نال راہوݨے، ساݙی ویڈیو کوں سکپ نہیں کرݨا۔ تے یار ہک تاں ساکوں لائک کر ݙیو، تہاݙی بڑی مہربانی ہوسی، تے ہک کمنٹ اچھا جیہاں کر ݙیو۔ تے اتھاں ہی کرینے ویڈیو دا اینڈ۔ اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو چا، لائک کریسو، ہک چھوٹا جتنا تے سوہݨا جیہا کمنٹ کریسو چا، کیونکہ ساݙی حوصلہ افزائی تھی ویسی۔ تے اساں تہاݙی سپورٹ نال ہی اساں انشاءاللہ کامیاب ہووݨا ہے۔ تساں لوگ تک سپورٹ کریسو تاں وی اساں کامیاب ہووݨا۔ میرا بالکل نواں چینل ہے، کوئی اتنا پرانا چینل کوئی نہیں میرا، کوئی 100 کھن سبسکرائبر ہے میرا صرف حالے توݨی۔ تے تساں دوستاں مہربانی کرݨی ہے۔ تے ساکوں جتنا ہو سڳدے تہاکوں اچھے اچھے ویڈیو بݨا کے علاقے دا ماحول شول تہاکوں وکھیسوں انشاءاللہ۔ تساں ساݙے نال راہوݨا ہے۔ تے باقی چل کے اڳاں تہاکوں ݙکھینے انشاءاللہ۔